بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، اڄ دی ویڈیو دے وچ تہاکوں ݙسیسوں ویلھا منڈا شادی کݙݨ کریندا پئے تے او جیڑھا ہے آپدی شادی دے اتے ویوراں کوں سݙیسی یا کائنا سݙیسی، شادی توں بعد سئیں جیڑھا یوٹیوب چلیسی یا کائنا چلیسی، انہاں سوالاں دا جواب اڄ تہاکوں ویڈیو دے وچ ݙیوݨ والے ہیں۔ تے اڄ دی جیڑھی ویڈیو ہے او سئیں تساں کمپلیٹ ݙیکھݨی ہے۔ او سئیں جیڑھا ہے شادی توں پہلے ݙاݙے امدو جیڑھا انہاں دا ݙاݙا صاحب ہن، انہاں دی سئیں جیڑھا ہے جگہ سئیں جیڑھا ہے پہلے مکمل بݨویندا پئے تے ول سئیں انہاں اوندے توں بعد جیڑھا ہے شادی کریسی۔ ہݨ سئیں تہاکوں ݙسینے جو اوندی جیڑھا ہے شادی کݙݨ ہے، اوندی شادی ہے تقریباً 11ویں مہینے دے وچ۔ ہݨ ہے 9واں مہینہ، 10واں تے 11واں سئیں تقریباً 2 مہینے جیڑھا ہے اوندی شادی کوں رہندے پن۔ ہݨ سئیں تہاکوں ݙسینے ہیں جو ویلھا منڈا جیڑھا ہے آپدی شادی دے اتے ویوراں کوں سݙیسی یا کائنا سݙیسی۔ سئیں ویلھا منڈا سئیں جیڑھا ہے او اے آکھیسی جیڑھے میݙے خاص خاص ویور ہن، آکھے ہناں کوں سݙیساں، آکھے یا کاں کوں جیڑھا نہیں میں سݙیندا۔ ہݨ سئیں اڳلا سوال ہے، ویلھا منڈا سئیں جیڑھا ہے شادی توں بعد جیڑھا ہے یوٹیوب دے اتے ویڈیو بݨیسی یا کائنا بݨیسی؟ بالکل سئیں بݨیسی۔ انہاں دا تاں سئیں جیڑھا ہے اے کم تھیا، اگر او کم نہ کریسن تے ول سئیں کھاسن کیݙوں؟ ایں واسطے سئیں جیڑھا ہے اے ویڈیو بݨاوݨا لازمی ہے۔ ہݨ سئیں جیڑھا نیکسٹ سوال ہے، او سئیں اے ہے، ویلھا منڈا سئیں آپدی جیڑھا ہے وائف کوں یوٹیوب دے اتے گھن تے آسی یا کائنا آسی؟ انہاں کوں سئیں کوئی پتہ کائنی۔ ویلھا منڈا سئیں آکھے، اے آکھے تساں خواب چھوڑ ݙیو، آکھے میں جیڑھا آپدی وائف کوں آکھے یوٹیوب دے اتے نہیں میں گھن آندا۔ ہیں واسطے سئیں جیڑھا ہے، او آہدے میں آپدی وائف کوں جیڑھا ہے یوٹیوب دے اتے نہیں میں ݙکھیندا۔ ہݨ سئیں تقریباً 2 مہینے اوندی شادی کوں رہ چکن تے ہیں واسطے سئیں جیڑھا ہݨ انہاں شادی دیاں تیاریاں جیڑھا شروع کر ݙتی ہے۔ آپدے سئیں جیڑھا ہے گھر کوں سئیں ہݨ سجاوݨا شروع کر ݙتے نے تے رنگ شنگ جیڑھا ہے کروا ݙتے نے۔ تے پچھوں جیڑھا ہے ݙاݙے امدو دا گھر او ہی سئیں مکمل تھیوݨ والا ہے۔ اوں توں بعد سئیں جیڑھا ہے ملک رضوان، اوندی وی شادی کٹھی ہے تے ویلھے منڈے دی وی کٹھی ہک ہی ݙیہاڑ ہے۔ ایویں نا سئیں؟ جی ہاں۔ یا ٻئی ٻئی تاریخ ہے؟ ہک ہی ہے۔ اتھیں کہندے پئے اڄ the and تے ولا آمسوں نویں ویڈیو دے وچ، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔